السلام عليكم ورحمة الله وبركاته. يا نبي صلى الله عليه وسلم سنة يمكتر سو وإن المسلم الحق تككلن يا مسلم يهون سو عند تعلق عالم بماتات اندم يازنو ودا الله سبحانه وتعالى من قدن ودا نبي صلى الله عليه وسلم سنة يمتقروا سووش الدعاتوش بميموت كزي اندم يازنو هلو يفرح المؤمن بهلاك البدع وأهل البدع ورؤوسهم ورموزهم عند يبدع بالبيت بميموت كزي بل يبدع አንጃ ትልቃቸው በሚሞት ጊዜ በዛው ተቃራኒ ይደሰታል። ምክንያቱም ሰለፎቹ ሪድዋኑላሂ ዐለይሂም ቀደምቶች ከአህለል ቢድዓ ላይ ማስጠንቀቅና ሰዎችን ማራቅ ብቻ አይደለም ስራቸው። በል እንደውም እነዚህ የቢድዓ አንጃዎች በሚሞቱ ጊዜ አልቆሙም ነበር፣ አህዋላቸውን ይገልጹ ነበር፣ ጥመታቸውን ይገልጹ ነበር። በል ካኑ የፍረሑና ቢመውቲ አህለል ቢድዕ ወሩሙዚሂም የቢድዓ አንጃዎች በመሞታቸው ትላልቅ ሰለፎች ይደሰቱ ነበር የቢድዓ ባለቤት በሚሞት ጊዜ። لمثل في الصحيحين عن أبي قتادة رضي الله عنه بخارينا مسلم مستبان له حديث أن النبي صلى الله عليه وسلم قال النزيه يتمت أنجاوش أينت بميموتو جزي يستريح منه العباد والبلاد والشجر والدواب نيال فالنزيه أينت كبدع أنجاوش يا الله باريوچم راح يوسدالو بل هاجرم سلام ياغنيال انچتم سلام ياغنيال انسساتوچم درس سلام ياغنيال كنسو تمت ይላል فإذا فكيف لا يفرح المؤمن بموت أهل البدع ورموزهم هذا انديت مسلموቹ አይደሰቱም የቢድዓ አንጃዎችና የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶችን የሚያጠሙ የአላህን ሱብሓነሁ ወተዓላ ሲፋቶችን ውድቅ የሚያደርጉ ትላልቆች በሚሞቱ ጊዜ እንዴት አንደሰትም? ብሽር አልሙረይሲ በሞተ ጊዜ ብሽር ኢብኑ አልሐሪስ ሱቅ ውስጥ ነበር። ብሽር አልሙረይሲ ማለት ጠማማ ነው፣ ቁርአን መክሉቅ ነው ሲል የነበረ ነው። አላሁ ሱብሓነሁ ወተዓላ ከዓርሽ በላይ አይደለም ብሎ ሲያምን የነበረ ነው። ነገር ግን መሞቱ ተሰማ። ከዛ ብሽር ኢብኑ አልሐሪስ ረሒመሁላሁ ረሕመተን ዋሲዓ ሞቱን የሰማ ጊዜ ሱቅ ውስጥ ነበር። አልሐምዱሊላሂ አለዚ አማተ ለአላሁ ሱብሓነሁ ወተዓላ ክብር ምስጋና ይገባው ይህንን የቢድዓ አንጃዎችን ስለ አገለገለን ስለገደለልን ነው ያሉት። ኢማሙ አሕመድም ረሒመሁላሁ ረሕመተን ዋሲዓ ተጠየቁ። የጥመት አንጃዎች ላይ ሙሲባ በሚወርድ ጊዜ ሞት በሚወርድባቸው ጊዜ መደሰት እንዴት ነው ተብሎ በሚጠየቁ ጊዜ ወመን ላ የፍረሁ ቢሃዛ ማን ነው በእንደዚህ አይነት የማይደሰተው ብሎ የመለሱት السنة للخلاق بميبان كتاب لي تاقين وهب بن القرشي الضال بموت غزي يا تمام بموت غزي عبد الرحمن بن مهدي رحمه الله رحمة واسعة يديها الحمد لله الذي أراح المسلمين منه الله سبحانه وتعالى كبر مسكالي قبو مسلمون سلا صرفاتو كزيه تمام سوالو إن يمن الأهلن الحمد لله الذي أراح العبادة والبلاد والدواب من هذا المجرم الضال المكفر الله سبحانه وتعالى كبر مسكالي قبو لذي أمام الشيخ تبيو عمر جنتي لا قلقلن الحمد لله والله ارتحنا عليه من الله ما يستحق سمون ما تككلني عقيدة عندما كتن من إخواني عنده هنا من مميع عنده هنا بزيه موتلي بزو حقيقة أنا باطل النحك إلى يال مالتي